اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ مراگش انگو تالان انت برمش۔ برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وشنام باتے۔ مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ زند ءِ تہا چوڑیں گم گریٹی مگنداتے۔ گل و شادہانی جمبر تا دیر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ جی، مڑاداریں گوشداروکاں، اے دیوان پہ شما سمبہینیت کاریت جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت خالد سہیل بلوچ ءَ۔ و ما بگوشیں کہ مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت، ہمے دابا مزنیں شنکاری کہ مئے توار ءَ دور و در شمئے گوشانی ندر کنائینوک انت مروچی سراج الحق بلوچ و آئی ءِ ہمراہ وسیم اکرم بلوچ انت۔ و ما بگوشاں کہ توار یقیناً صاف و سلہ بی کہ مئے انجینئرنگ ٹیم ءِ توکا بدلی سدلی اتکا اور آواز ءِ توکا ہم شری کیت انشاءاللہ۔ و ای زنگ و شکایت ہم شمارا نہ رسیت۔ آئی ءِ ہمراہ، ہو، میر امل نہ ایں، میر امل گوں آصف مراد ءَ بی و منی نزاں کہ محمد الیاس ایں یا کہ تو گوشتے کنے کہ مراد علی مہر ایں یا کہ وسیم اکرم ایں۔ جیو۔ مرچی ہم ما بنگپے سرا گپ و تران کنیں، مروچی ہم ما دیوان ءِ توکا چے کنیں؟ گپ و باوست کنیں، شمئے ٹیلیفون ءَ ہم ہوار کنگ ءِ جہد ءَ کنیں و پدا ما وتی نمبراں گوشیں گوں یک رندے پدا کہ کسے ءَ نوٹ نہ کتگاں، کسے نوک اتکا دیوان ءِ تہا بہر زوریتیں، گڑا آ مئے گوما جڑگ کت کنتیں۔ کجا جڑت کت کنتیں؟ مئے نمبر انت اے ڈول، 03172446760 ءِ سرا۔ جی ہاں۔ اے نمبرانی سرا ہر کس کہ جڑگ لوٹی، دیوان ءِ تہا بہر زورگ لوٹی، گڑا یقیناً مئے گوما جڑت کت کنت۔ ما بگوشاں کہ مئے نگران انجینئر ابرار حسین انت، مزنیں شنکاری ءَ و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑاداراں، مروچیگیں تاریخ 31 مئی انت۔ بلے چو کہ منا کس نہ انت، راستیں ہبرے۔ چو کہ منا کس نہ انت و بنی آدم مدام ہمے سوڑگا انت کہ من ہمائی ءَ بکناں کہ کس ءَ نہ کتگ۔ و بنی آدم مدام ہمے سوڑگا انت کہ من ہمائی ءَ بکناں کہ کسے ءَ نہ کتگ یا ہمائی ءَ کہ کسے گوشیت کہ تو اے کت نہ کنے۔ پمیشکا مردم ءِ وشی ءِ ساہت ہما انت کہ ہما کارا بکنت، ہما کارا کت بکنت کہ کسے کتے مکنت، بزاں دومی مردمے کت مکنت، ہما مردم اے کارا بکنت۔ و پرے ہبرا اے مرد ہما کنت کہ باید انت کہ مکنتے۔ ہمے نمیرانیں، آئی ءِ ہمے زندگیں، آئی ءِ ہمے ہستیں واہگ ءِ دیما شر و گندگ ءِ فرق گار بیتیں۔ گوشنت، دانا ہما انت کہ اے مگوشیت کہ دانا من آں۔ چو کہ من آں کس نہ انت، بلے بنی آدم مدام ہمے گوشیت کہ عاقل و دانا ہما انت و زانتکار و سر آگاہ ہما انت و ہمے وہمارا چہ مردمی ءِ ہما مردمگری ءِ کٹ و روجا برتگ و گار کتگ۔ ما گندیں کہ چاگرد ءِ توکا یکے وشرو انت و دومی بدرو انت۔ نوں مئے چاگرد اے ڈولیں مردماں ہم پر و چکار ایں۔ مروچی ما اے بنگپ ءِ سرا وشروئی ءِ سرا گپ جنیں کہ مئے چاگرد ءِ توکا لہتیں انچیں مردم انت کہ وشرو آں، لہتیں انچیں مردم انت کہ بدرو آں و لہتیں انچیں مردم آں کہ یک شریں چی ءِ گوما بندوک آں، بلے وشروئی سکیں شریں چیزے۔ و منی وتی چاگرد ءِ توکا، منی وتی کش و کراں وشروئیں مردم سک باز انت کہ مردم آہانی روحا کہ گنداں آہانی دل سک باز وش بی۔ او لوٹیت کہ ما آئی گوما بنندیں، لوٹیت کہ ما آئی گوما وہد بگوازینیں، لوٹیت، بلے جاہے جاہے مردم کہ استیں چی بیتیں۔ بلے انسان ہم عجیب انت۔ مدام دومیانی سرا عیب در کننت۔ اے غلطیں کارے۔ وتی ہزار عیباں آ وتی چما نیاہنت، آہانی آ دیستش نہ کننت۔ صحبت ء بیگاہ ہزار رند ء چہ گیش ما شما دیست کنیں، اشکت کنیں، کسے گوشیت کہ پلانا مردم چش انت و پلانا آ وڑ انت و اے ہبرا گوشنت، بلے اے حیران، ما اے ہبرا ماشاں کہ بایدیں کہ ما حیران ایں کہ اے پرچہ اے ڈولیں ہبر گوشاں، اے ڈولیں ہبرا نچاراں کہ راست چی انت و ناراست چی انت۔ بزاں ناراستی یکی راستیں، دومی ناراستیں۔ و اے دروگ چی انت؟ بزاں پیشی مردماں راست گوشتا کہ ہر کس وتی عیباں دومیانی تہا پٹگے جہدا کنت۔ گڑا ہمے رنگا یک رندے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءَ را آئی ءَ یک دوستے ءَ را ٹیکی دات و گوشتی کہ تو عزیز مصر ئے، گڑا مصر ءِ حاکم ئے، گوں تو، تئی گوما بزاں ہچ چیزے کمی نہ انت۔ او منی ٹیکی سکیں کم بہائے۔ اینچکے نہ انت، بے بہا ہم نہ انت۔ او ایشی توکا بزاں کم بہائی انت و بے بہائی ہم نہ انت۔ او کم بہائی۔ او بلوچ ءَ گوشتگ کہ کم قیمت بے علت نہ انت، گران قیمت بے حکمت نہ انت، ہمے ڈول انت۔ جی ہو۔ گڑا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءَ جست کت کہ آ چی یے؟ گڑا آئی ءَ حضرت یوسفی ہما دستا آدینکے دات و گوشتی کہ وتی دیما بچار و ہدائے شگرا بگر کہ تئی دل روشن انت۔ و پمے واسطہ، پمے ہاترا وتی رنگ ءِ تہا ترا اللہ تعالی ءِ جمال نظر ءَ کیت انت۔ آئی ءِ جمال ءَ تو گندے۔ ہما دوئیں مردم کہ آہاں حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ را دیست، چہ آہاں یکے ابو جہل ات کہ اللہ ءِ رسول ءِ مستریں دژمن ات و دومی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ات۔ واجہ ءَ پرمائینت، واجہ ءَ فرمان کت کہ من یک آدینکے اوں۔ آدینک ءِ تہا ہر دکاناں وتی وتی عکس، ہر کس وتی عکس ءَ دیست کت کنت انت۔ ہر کس ءَ را چوناہا نظر ءَ کیت انت، آئی ءَ وتی گپ کت انت و پشت مان دات و شت۔ بزاں شما اگاں مورکو بے، شما بدرو بے، آدینک شمارا بدروئی ءَ پیش داری۔ و اگاں شما وشرو بے، شریں روئی ءِ گوما بندوک بے، آدینک شمارا شر روئی ءَ پیش داری۔ مئے مرچیگیں دیوان ءِ توکا یک نوکیں ٹریکے، یک نوکیں سوتے، یک جوانیں سوتے، روشن مراد نامینی ءِ سوتیں، سید آسکانی ءِ گوشتگیں چیزے، بزاں شاعر سید آسکانی انت و گشندہ روشن مراد انت کہ باز جوانیں گشندہ ئے، ایشی ءِ توار ءِ توکا یک شہدیں شکلی یے ماں، ایشی ءِ گٹ ءِ توکا یک سوزے ماں۔ اے سوت ءِ واسطہ مئے گوما فرمائش کنگ ءَ انت، مارا فرمائش کتگ نوحان خدا بخش ءَ چہ آپسرا و ہمدان سید ءَ چہ ملانٹ ءَ و راشد بلوچ ءَ چہ ہجمان امارات ءَ و داؤد عزیز بلوچ ءَ چہ زرآباد دشتیاری روکپتی بلوچستان ءَ، پرچا کہ اے سوت ءِ ما کاپی رائٹ کلیم نہ بیتیں، ما پچ گپتگیں سوتے و ایشی ءَ را ما یوٹیوب چینل ءَ ہم ایر کت کنیں۔ ہمے دابا جی، پہلے لوٹیں۔ ہمے دابا اے سوت ءِ واسطہ دیوان مئے جیڑہ ءِ دوست و سنگتاں ہم اے سوت لوٹ کتا کہ اودا سید آسکانی ملانٹی ایں و اودا ابراہیم محمد حسنی ایں جاؤ ءِ و ہمے دابا اودا عبدالصمد ایں و اودا نوید رونق چگرد پل ایں و اودا پیرو کینگی ایں و ادا عادل زہیر دشتی ایں کہ ایشاں اے سوت ءِ فرمائش ہم کتا۔ ہمے سوت ءِ فرمائش ہم داد محمد بلوچ ءَ ہم کتا و ہمے سوت ءِ فرمائش ہم مئے بازیں گلیں گوشداروکاں کتا کہ آہانی نام ءَ من پٹاں چاراں کہ مارا سوشل استان ءَ چہ یا سوشل میڈیا چہ کہ گوشداراں جی نیستاں۔ گڑا عادل زہیر ءِ گونڈوانی نام بوتگ اتاں، بلے آ منی کرا نیستاں۔ آہانی ہم نام گرگی اتاں، بلے چوشکہ آہانی نام نیستاں۔ گڑا منا کہ آئی ءِ گونڈو گوش دارگا ہاں، آئی ءِ کس و عزیز منا گوش دارگا ہاں، تچکا تچکا نوں عادل زہیر ءَ را بگوشے کہ قدیر ءَ را ناماں بدے۔ گڑا گوش داریں، اے دیر نہ کنیں، اے جوانیں پربندا، اے وشیں پربندا یقیناً شمارا دوست بی، یک یادے گوما بندوکیں، یک کسانی ءِ یادے بی، و لبزانی توکا لبزاں شر شر یا گوش داریں، ایشی میوزک سک باز وشیں، ایشی سوت ءِ انداز گوشے کہ سک باز وشیں۔ گڑا نوکیں ٹریکے، نوکیں سوتے، کوہنیں گشندہ ءِ مراد روشن۔ لدر کسانیا من دیتگوں لالی، جن کسان سال و 14 ماہی، لجن کسان سال و 14 ماہی، در کسانیا من دیتگوں لالی، جن کسان سال و 14 ماہی۔ گل منا چاری تو کنارے کاں، پاد پی واشاتی میارے کاں۔ گل منا چاری تو کنارے کاں، پاد پی واشات کے میارے کاں۔ در کسانیا من دیتگوں لالی، جن کسان سال و 14 ماہی۔ لدر کسانیا من دیتگوں لالی، جن کسان سال و 14 ماہی۔ لجن کسان سال و 14 ماہی۔ لدر کسانیا۔ کنڈکاں زلفاں ما پرا رنگی، بیرگا یک چکا دلا سندی۔ ال کنڈکاں زلفاں ما پرا رنگی، بیرگا یک چکا دلا سندی۔ لدر کسانیا من دیتگوں لالی، جن کسان سال و 14 ماہی۔ لدر کسانیا من دیتگوں لالی، جن کسان سال و 14 ماہی۔ لجن کسان سال و 14 ماہی۔ لدر کسانیا۔ سید آسکانی تئی گما گاریں، پر ترا چاریں، پر تو زہیرواریں۔ سید آسکانی تئی گما گاریں، پر ترا چاریں، پر تو زہیرواریں۔ در کسانیا من دیتگوں لالی، جن کسان سال و 14 ماہی۔ لدر کسانیا من دیتگوں لالی، جن کسان سال۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش انگو تالان انت۔ برمش، برمش ءِ شاہی تمیں گوشداروکاں شمار جاہ و ہر کجا ات دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما گوما جوڑت کت کنے۔ مئے نمبر انت 03172446760 ءِ سرا بزاں نزیکی کت کنے۔ و محکمہ موسمیات ءِ کارگس ءِ حالانی ردا آؤکیں لہتیں کلاکانی توکا تربت و بلیدہ، زامران و دشت ءِ حد و حبیلاں ترندیں ہورانی گمان ظاہر و پدر کنگ بوتا۔ او اے ہور کہ بنت، اے گرماگی ہور انت و ایشانی توکا گرند و گروکیں ہمراہیا بلکنا ترونگل ہم مان بی۔ و زکیں روچا وڈا و اے کش و پہناتاں ہور کہ بوتگ ات، گڑا ایشانی ویڈیو کہ دیما اتکگ اتنت، آئی توکا بلاہ بلاہیں ٹوہیں ٹوہیں ہما ترونگٹ یا ترونگل کپتگ اتنت و مہلوک حیران ات۔ برادر، تنا وھد اتک شمئے ٹیلیفون بیاہاں، گڑا یک بتلے سرا گپ جنیں کہ سروں سیر انت کہ زامات کلیر انت۔ جی ہو، اے بتلے چونا یک پژدرے ہستیں، بزاں میر تہتال ءِ بچ کلیرا مڑ کت کہ جنے گراں۔ میر تہتال ءِ بچ کلیرا مڑ کت کہ جنے گراں۔ گڑا پتا باز گوشت کہ تو جنی یے نہ ئے، من ترا کئی گورا لوپ بکناں۔ بلے کلیر ءِ ماتا نہ منت۔ مدام میر تہتال ءِ دلی چنڈت کہ میر ایسپ ءِ نشتگیں جنک بی بی شاران شیرزالے و کلیر ءِ درور انت ہم۔ منی بچ ءَ ہمائی ءَ زامات بکن۔ و میر تہتال چہ جن ءِ ہبر ءَ ناہبر نہ بوت۔ پہ بڈیلگی، گڑا آئی ءَ پہ بی بی شاران ءَ ایسپ ءِ لوگ ءَ گواجار روان دات ءُ گواجار دات، گڑا میر ایسپ ءَ تہتال ءِ بچ کلیر زامات کت۔ بی بی شاران ءِ مات گل ءَ بال ات ءُ گل بوت ءُ ہلک ءِ مردم ہم گل اتنت ءُ دیر نہ گوست کہ سور ءِ ڈوہل ءُ دمامہاں گر کت ءُ گرت، بلکنا ناچ ءُ صحبت ہم بوت۔ گڑا سور ءِ روچ ءَ میر تہتال ءَ وتی بچ چت ءُ دیما کت کہ کلیر، بچار، تنی وہدی ترا نہ تئی ترو زانت کہ تو چشیں مردمے ئے، بزاں کم ہگلے ئے ءُ کم زانتے ئے، ءُ ترا نہ تئی ترو زانت، ناں کہ تئی ناکو، ناں کہ آ ہلک ءِ مردم، کس ترا پجہ نیاریت۔ اگاں ترا کسے ءَ جست کت، تو ہئو ءُ ہنا ءَ ابید دگہ ہچ مگوش۔ ءُ پدا بازیں واہ ءُ زاری یے کت ءُ وتی اسپیتیں ریشانی ہم دروہی دات کہ منی ہبراں چہ ناہبر نہ بئے، منی ہمے ہبراں نہ شموش ئے، بیہال ئے نہ کن ئے، ترا ہچ گوشگی نہ انت۔ گڑا ہردیں کہ سور بوت، سور ءِ دومی روچ ءَ مبارکی ات ءُ ہرکس گل ءُ شادان ات، ہرکس گل ءُ شادان ات۔ کلیر ءَ وتی ہما پت ءِ پنت یات اتنت۔ اولی روچ گوست، دومی روچ گوست، سہمی سہب ءَ کلیر گوں وتی بانوریں زال ءَ نندوک ات ءُ ترو ءُ ناکو اتکنت ءُ دیر نہ گوست کہ میر تہتال ءُ آئی ءِ لوگ بانک پاداں گران ءَ پہ مبارکی ءَ اتکنت۔ گڑا کلیر ءَ سے روچ ات کہ ہچی نہ گوشتگ ات ءُ اوپارے نیست ات۔ کل ءِ دپ ءَ بلاہیں کچکے وپتگ ات ءُ کلیر ءِ چم ہمائی ءَ کپتنت ءُ کلیر ءَ چک پہ ایسپ ءِ نیمگ ءَ ترینت ءُ جستے کت کہ ناکو، اے کچک دپ ءَ چنت انت؟ ترو ءُ ناکو ءِ دپ بند شتنت ءُ بانور ءِ ارساں دور کت ءُ میر تہتال ءَ پہ لپرزگی وتی زال ءِ نیمگ ءَ دیم کت ءُ سرے جہل کت ءُ نکی چہ نادوک ءَ ہشک ات۔ گڑا میر ایسپ ءَ وتی لوگ بانک ءِ نیمگ ءَ چارت ءُ وش وش ءَ گوشتے، سروں سیر انت کہ زامات کلیر انت۔ اے بتل ہمدا چہ رواج کپت۔ ءُ مئے بازیں گلیں گوشداروکاں کہ دیوان ءِ توکا جوڑگ لوٹاں، بہر زورگ لوٹاں، مئے نمبر انت 03172446760 ءِ سرا۔ ءُ جہد بکنیں کہ ہمے نمبرانی سرا بجنیں، گڑا شما ٹیلیفون ہوار کنگ باں۔ جی، 245 تو دگہ نیمگے جنگ ءَ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، ایوب شاہ ءَ منی نزاں۔ جی سر۔ جی، جی، ایوب شاہ۔ ایوب شاہ، چون ئے تو، ڈڈ ئے، وش ئے؟ شکر اللہ پاک ءِ رحمی سر، تو عالم تو جوڑ وش ئے، طبیعت وش ئے، تجار میں جوڑ وش ئے؟ الحمدللہ، ما وش جوڑ دراہ ءُ زرنگ ایں۔ مرچی ما گپ جنگا ایں وشروئی ءِ سرا، ءُ وشروئی ءَ شما چون گندے ءُ بدروئی ءَ شما چون گندے؟ جی سر، اگاں ما بچاراں وشروئی سک باز شر انت، پرچا کہ امروز چار روچ ءَ اگاں ایشی توکا تو وشروئی نہ کنئے، وتی روح ءَ بند کنئے، دومی ءِ دیما وتی دیما تہار کنئے، گڑا اے شریں پرچا نہ، امروز اے وڑ نہ کرزیت۔ جی، اے چاریں روچانی توکا تو وتی روح ءَ پہ ہر کسی واسطہ پچ بکن، ہر کس ترا بگندیت تو آئی ءِ لوڑ ءَ گپ ءِ واسطہ تیار بہ بئے۔ جی، بلے مئے کرا انچیں مردم است کہ وتی روح بند کتگ انت، انچو غرور انت، کسی لوڑ ءَ گپ بھی نہ جناں، کسی پیما نہ حسابا۔ اگر تو یک چار سلامے بدے کہ سلام دین ہدا ایں، آ سلام ءَ بھی تئی علیک نہ سمرتا، انچو چاری پیشانی ہر موڑے مان کا پورا شگا و تو آئی دشمن ئے۔ جی، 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 جی۔ مرچی بنداتی سوت اشکت۔ ترا دوست بوت نا؟ جی سر، مرچی سرحال تی باز وشی سرحالے کہ وشروئی بارہ ایں۔ وشروئی بارہ منا سک باز دوست بیت، منی جند بے وشروئی مردم ہر کسا گنداں گوں آئی لوگا گپ جناں و بے وتی موڈا تہار نہ کناں۔ جی، جی۔ بل لہتے مردم ہستے کہ وت بھی ہم دومیا گندی وت انچو شریں مردم نے، دومیا را عیب بندیت۔ جی، جی۔ اے بھی شریں نے، ہما بتلے بلوچی ءَ روان داتے کہ تینکو ءَ تاپگ ءِ شگان انت۔ نوں تاپگ ءِ جند سیاہ انت، بلے تینکو ءَ گوشی تو ہم سیاہ ئے گوں۔ جی، نوں تینک چہ تاپگ ءَ سیاہ تریں آس ءِ سرا بوتا۔ اے ہستیں، اے ہستیں، گوشی کورارا جنے دات گوشتے سیاہیں۔ جی سر، ہاں، اے گپ حقیقت انت کہ کور نہ در حقیقت آئی جند ءِ چم سیاہ نا، آئی جند ءِ چم سیاہ، آئی حیالاں اے منی جنین سیاہ۔ خیر، لک منت وار آہگ ءِ گوما جوڑ۔ باز مرچی چو موبائل دستا چہ لگوشت۔ جی، وش و وشدل بات۔ تواری بو خالد جان، ببخش کہ موبائل چہ دستا چہ لگوشت۔ ما لوٹت کہ ما یہ بٹن بند کناں۔ بلے بیت برے برے چوش ہم بیت ہیں، کسانے کسانے ایکسیڈنٹ بنت ہیں، بلے پہل کنے ٹہکگی بوتی یکدم۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ جوڑتگے؟ بے نظیر گل چہ شادی کورا۔ جی، بے نظیر گل جلدی بگوش، پدا عبدالباقی جاپان ءَ ما ہم ہوار گیجیں کہ تو روٹ تو وتی بدل کتا۔ منی سنگینیں گوہار جلدی بگوش، وشروئی ءِ بارہ ءَ، تو وشروئی ئے بدروئی ئے وت؟ جی سر، من وشروئی آں، وترا تو زانت کت نہ کنی۔ تو وترا آدینک ءِ توکا بچار، زانگ بے۔ تو مورکوئی ئے۔ آدینک ءِ توکا، جی سر، وشروئی آں، وشروئی آں سر، مردم باز شریں مردمے۔ لہتے مردم ءَ بگندت کہ بدار روئیں، دیم ءَ چہ سینہ سیاہیں، باید ایں کہ روح ءَ پچ بکن گوں، ہر کسی لوڑا گوں، ہر کسا مہر و محبت بداں۔ لہتے مردم سر ہستیں روح بنداں۔ آہانی روح بنداں۔ اور اے روح بندی ءَ چی آہانا نقصان گیشتر بیتیں۔ جی سر، ہمے قیامت ءَ سر، ایشانی کہ روح بنداں، گڑا ایشانی قیامت ءَ دیم چو تینا سیاہ انت۔ ہاں، قیامت ءَ دیمش چو تینا سیاہ بی۔ یکے سر قیامت ءَ ہمیش انت کہ باپ پشتا مردم ءَ را ڈوباری تو گوشی، ایشی جون چو اپسرے ڈونڈا بو کنت۔ ماشاءاللہ، مولانا بے نظیر، باز وشیں ہبر کنگا ئے کہ تو مرچی حدیث ہم بیان کنگا ئے و مارا سرپدی دیگا ئے۔ لک منت وار۔ جی سر، ما کمو سلام دیگ لوٹیں، وہد بھی کم ہے۔ وہد بھی کم ہے اور سلام ہم بدے۔ لک سلام ترا۔ جی، دو لک، بمبش قومی آ۔ دو لک ترا۔ صالح وفا آ۔ جی۔ عبدالحمید آ۔ بلے۔ کودا مراد حاصل آ۔ جی، جی۔ پیرل کریم آ۔ ایوب شاہ سر، اگر ترا وہد ملت گڑا ہمے گانا ءَ بدے گوں شاکر طلب ءَ کہ انشاءاللہ اے سال ءَ من امرتا رو، پاد شپادا رو، کوہ مرادا رو، سلامت بات ئے، روچ تئی وش بات۔ وش و وشدل و وشنام بات ئے۔ جی جہد کنے، اگاں وہد و موہ رست گڑا تئی پرمائش ءَ ہم پیلہ کنگ ءِ جہد ءَ کنے۔ بلے پاد شپادی ءَ مرو، پیدل مرو۔ جی السلام علیکم عبدالباقی جاپان۔ وعلیکم السلام سر، ریڈیو تربت ءَ گوں ہمتران اوں۔ جی، جی، باز وشی بی کہ شما وتی قیمتی وہد ءَ چہ وہد کشے و سرپدی مردم ئے، شریں مردم ئے، اور مارا ہم ترغیب دیے، مارا ہم سمجھانگ ءِ جہد ءَ کنے، مارا ہم ہدایت دیے۔ سر، باز سر، تو بن گپ ءِ بارہ گپ ءَ۔ سر، مئے کماشاں مارا یک سوج و نصیحتے داتا، آئی ءَ ما سر شیئر کناں، سر، ما آئی ءَ را شنگ کناں، جی۔ ریڈیو تربت ءَ۔ جی، جی، بلے۔ سر، مارا گوشتی کہ مہمان کہ ہر وقت کہ شمئے کرا اگاں چیزی بیشار ء نہ بیشار، گڑا شمارا مہمان کرا شپا یا روچا نندگی انت، وتی روح پچ کنگی انت و آئی گوما شریں وڑیا گپ و رپ جنگی انت کہ مہمان مزان کہ ہست یا چے ہے، بلے مہمان ء اصلی چیز ہما انت، اصل چیز ہما انت کہ آئی کرا بنند و روح پچ کن و بچکند بکن۔ جی، جی، بالکل، بالکل صحیح گوشے۔ گڑا مہمان مئے گپا سر، وش بی۔ اصلا چہ زانگ بی اور چہ دیما چہ صورتا چہ زانگ بی کہ آ مطلب وشروئی یا وشروئی نہ انت۔ سر، باز مردم مئے روح یعنی کہ سک باز چو تہار اڑو ہیں، تہار ہیں، تو آگے دل نہ گوشی کہ مردم مردمے کرا گپ بجاں۔ سر، چون ہر وقت تو وت زانے کہ دپی مردم یا دیوانے جی۔ دیوان وتی مطلب دیما پچ بکن، وتی روح پچ بکن، وتی اسے ہما نیتا صاف بکن۔ و بنندی، یعنی کہ تو یک مردمی اگاں خدا نخواستہ اگاں کسے نہ دیے تو یک بچکندے بدیے، آ مردم سر دل وش بی۔ آئی دل وش بی، و آئی حق ہیں، یکی حقوق اللہ ہیں، دومی حقوق العباد ہیں۔ لک منت وار، باز جوانیں رنگے ءَ۔ بایدے کہ ما کوشش بکنیں کہ وتی ہستیں مردمانی گوما، سنگت و برات و گوہارانی گوما، ہمسایگانی گوما، ہر وقت ءَ بنندیں، پاد بیائیں و آہانی چار گدار بکنیں و مردم گیری بکنیں، وتی روح ءَ را ہر وقت پچ بکنیں۔ جی سر۔ پچ بکنیں۔ لک منت وار آگے گوما ہمراہداری کنگے دیوان ءِ تہا بہر زورگے عبدالباقی جاپان، کہ ہمک روچ کئیت و دیوان ءَ بہر زوریت، تو مارا باز وشی بیت۔ دگہ ٹیلیفون ءَ ہوار کنیں۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، انور ایرونکی، چون ئے تو؟ شکر سر، مرچی ما رابر راہ ءَ دور کو کونٹگ مونٹگ ءَ در دیما لگتاں۔ گڑا ایشی، رفیق پوٹھانی والا انچو زہریں گوشی، اے انور ءَ چون ایں؟ چون برے برے وار نہ بنے مردم دگہ چونکو مونگی ءَ پوتری شنگ انت تو۔ اچھا، انور جان، باریں تو بگوش کہ انو اے گوادر دیوان چلگا ہیں نا؟ گوادر سر ما سے چار روچ تقریباً چیک نہ کتا۔ اچھا، سے چار روچ چیک نہ۔ رنگ ریڈو سیلے سرا ہے، آئی جی سیل کم کمزور ہے، من وی چارج والا چالو کتا۔ اچھا، سیلے سرا ہے، سیل چی ہے؟ سیل بلوچ گیس ہے۔ ہمیں وڑے ہو۔ ہاں، ہاں۔ کچوے بلوچی، کچوے بلوچی چی ہیں، کچوے؟ کچوے، ما کسان بوتے اور کچوا گوشتے گو۔ اچھا، کسیپ، کسیپ چی ہے روشن، کسیپ؟ کسیپ؟ ہاں، ہاں۔ کسیپ سر تو ہر چیز ءَ گوشے من تئی گوں اتفاق کنیں گوں، پرچہ کہ تو منی استاد ئے۔ ہاں، ہاں، گڑا کسیپ پہ بلک نوشتہ کن، کاپ سین یا پے، کسیپ گوشاں کچوہارا۔ کسیپ پہ گوشاں، ہاں۔ جی، جی۔ آئی ہر ہمیش تو من شما میں استاد ئے نا۔ نا، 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 ما برار شما شاگرد چہ شما چہ سکیں، پر چہ شما چہ ہم پدا معلومات ہم زوریں۔ وشروئی و بدروئی سر اگر تو مارا کسانوکیں ڈیمو دیے، ای سینیریو چی بیتے ما سرپد بیں۔ جی سر، ما اگہ بچاراں دنیا توکا وتی گنج و گوہر و مالاں مردم کسا را دات نہ کن و مدنت نہ۔ بلے وتی نگرہیں بچکندا، وتی وشیں روح ہمک انسان ءَ را بدے، پرچا کہ اے پہ دئیگا کدی ہم ختم نہ بنت، بلکہ اے پہ دئیگا گیشتر بنت۔ گیشتر بنت۔ و ما اگہ بچاراں جی سر، اگہ لہتیں مردم، لہتیں مہروان کہ تئی ہمراہ باں زندگی ءَ، اگہ تئی ہما وش روی ءَ و تئی ہما وشیں کندگانی وش روی ءَ تئی ہمراہ باں، گڑا اے وڑیں ہمراہ ترا زندگی ءَ نہ درواں۔ و ہما مردم کہ پہ تئی دولت و مال ءَ تئی ہمراہ باں، گڑا آ مردم ہما روچا ترا درواں کہ تئی مال دولت ختم بی۔ پمیشکا وتارا وش روئیں انسان بکن کہ تئی دوست و ہمبل در زندگاں تئی ہمراہ داری ءَ کناں۔ باز جوانیں گپ اتاں کہ اے وش روئی، اگہ تو وتی مال و گنج و دولت ءَ دیگ نہ لوٹے کسی ءَ را مدے، بلے وتی اے روح ءَ بدے کہ آئی ءِ حق ایں۔ باز جوانیں گپے ات، باز جوانیں سرپدی ات۔ سلامت بات ئے، ہست بات ئے، زندگ بات ئے۔ ہر کس کہ وھد ءَ نشتہ منی آواز ءَ گوشدارگ ءَ نہ ایں، آواز ءَ گوشدارگ ءَ من ننگو پوریں ساز ءَ سلامت بوتاں، اللہ سلامت بات۔ وش، وش دل و وشنام بات ئے۔ مجتی درا سلامتی پہ شما۔ انور ایرونکی کہ باز سرپدی گپ جاں، عبدالباقی جاپان کہ باز سرپدی گپ جاں، او ایشانی گپ منا دوست ما، او لال دیدار ہم باز سرپدی گپ جاں، اسحاق اسد ہم سک باز سرپدی گپ جاں۔ مئے بازیں گوشداروک انت کہ نسیم سبزل انت کہ باز سرپدی گپ جاں، او درست درست سرپدی گپ جاں، میر عدنان ہم سرپدی گپ جاں، بلے نیا ہگا۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام، من ناکو پشمبے جنپی کور گلے چہ زامران ءَ گپا اوں۔ جی واجہ، بیا کہ بیا ہت، چے گوشگ لوٹیت من دیوانا؟ وش سلامتی کریت، سلام سار پہ شری سرا۔ جی وعلیکم السلام، سلامت باتے، ہست باتے۔ حالا بدے تئی سرحال مرچی چے بارا، منی و ریڈیو ہراب با گوشدارگا نہ اوں۔ اچھا، تئی ریڈیو ہراب تو گوشدارگا نہ ئے۔ مرچی منی سرحال تو ہرچی سر، تو ہما مردم کہ وتارا وت بدل کنگے جہدا کن، آ مردم بارہ تو چے گوشگ لوٹے کہ آ گوشی کہ من وتی اصلی رنگ و دروشما پیش نہ داری، من وتی نقلی رنگ و دروشما پیش داری۔ اے ڈولیں مردمانی بارہ تو چے گوشے؟ تو زانتے اے مردم کہ ہستے با وتی نقلی دروشما پیش دارا، وتی اصلی دروشما پیش دارا، اے مردم منی جند کتئی دوست نہ داری کہ پرچا ما کماشیں مردمے و مئے وقتا چشیں چیز نہ بوتا۔ نہ بوتا۔ گڑا تو اے وڑیں مردمان اگہ بددعائے بدیت، گڑا بددعا کجام بی؟ من و بددعا نہ دئی کہ اے دور کسانیں زہگیں مردم ما و گوشیں دعائے نیکی بکننے، پرچا کہ اے دور مئے پیریں مردمانی دعائے بلے سک لگی۔ نہ، نہ، نہ لگی نہ، بدے بددعائے۔ انا من دعا بندگ نہ دئی و شاہ۔ من نی۔ حقیقت راہ بولوانا۔ آہاں، منی بدئی نی، من بدئی نی۔ تو اگر داتش کرے تو بڑے پرواری من ترا بڑا رکھنی۔ جی ہاں۔ سلامت باتے، ہست باتے، لک منت وار آگے گوں ہمراہداری کنگے دیوان تا بہر زورگے سلامی دئیگ لوٹے دات کت کنے۔ سلام اگر چی کہے۔ زکریا ہٹا۔ جی، شر رفیق جان، شر رفیق جان۔ شر، شر رفیق جان، شر۔ جی رفیق جان، شر لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے دیوان تا بہر زورگے۔ مئے گوما جوڑت کت کنے، دیوان تہا بہر زرت کت کنے۔ بازیں مئے گلیں گوشداروک انت کہ وتی آواز ہم بدل کناں، وتی اصلی رنگ و دروشم ءَ چہ چیر باں، من نزاناں سبب چے ایں۔ انسان وتی حقیقت ءَ، وتی جندے ساؤنڈ ءَ، وتی جندے ٹون ءَ، وتی جندے توار ءَ بیتیں دیما، تہ منی نظام باز بہتر و باز شرتر و باز گہتریں۔ دو نمبر پجیگ ءَ پیداکاں، 135 تو کمکے اسٹل ویٹڈ بو، و 574 ءَ کہ روٹ ءَ اتکہ شریں آئی ءَ را ہوار کنے، پدا رندا ترا ہوار کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، کجی خیر و وشے؟ الحمدللہ، جی حاصل، حاصل نا؟ کاہدا مراد حاصل سر، چہ بہمنا۔ ہاں، کاہدا مراد حاصل۔ کاہدا مراد حاصل وشروئی ءَ چہ ابید ما انچو کہ یک واجہ گپا ہا، چہ تو پیسر ما اگہ اے بن گپ گپ بجنے کہ لہتے مردم وتی اصلی رنگ و دروشما وترا پیش دارگ نہ لوٹی و نقلی رنگ و دروشما گیشتر آ پسند کنت۔ اے ڈولیں مردمانی بارہ اگہ دو دانک بگوشے گڑا چے باں؟ بادشاہ دانکارا گوشے یک برے بڑے یک گپے گوں تو۔ بلے واجہ۔ جی، جی۔ دوشیگیں 4 بجے واجہ کوسٹل ہائی وے روڈ بند ہے، نہ تربت گاڑی اتکا، نہ کراچی مسافر ذلیل۔ کجے، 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 کجا بوتا؟ کوئٹہ راہی ہے، کراچی، تربت، گوادر، مند، تربت، کراچی۔ اچھا، اے گاڑی نیتکا؟ روڈ بل بند ہے، روڈ بلاک ہے۔ چی وجہ چی ہیں؟ سبب چی ہیں؟ سبب نو ہما ٹرانسپورٹر پہ جانا، سرکار مشی ٹرک کی کپتا۔ ٹرک کے کپتا، اوہو۔ عوام ذلیل ہے، جی، جی۔ 4 بجے کی وجہ روڈ بند ہے، ذمہ دار مردم یا نیمگا نہ رو۔ جی، جی، نہ باید اشیں کہ اے چیز بہ بیتیں، ما سوشل میڈیا ہا ٹچ نہ بوتگیں، ما نہ دیتا اے خبر تئی زبان چہ ما اشکنگا ایں، تو شے کہ اے مسئلہ اے جیڑہ۔ جی، جی، بالکل، ما گوں ڈپٹی کمشنر گوں رابطہ کنیں اور اے مسئلہ ہارا گیش گیوار بکن، ریسکیو ٹیم دیم بدنتے اور شمے مردم۔ ہاں، انچیں وڑے بکناں، جی، انچیں وڑے بکناں۔ نہ، اے ڈول نہ کناں کہ آہانا اے دپے بسانا کہ اسیں تیل گوں آ شما وتی تیلاں ببراں، مالکش نہ مناں۔ جی، جی، جی۔ من چون زانت کت کنیں کہ تئی روح پچیں؟ ہر ٹیم تو بیا منا بچار سر، منا یک کسا کہ دیستا واجہ عبدالباقی جاپان ء، ما ہر ٹیم صبح بیگاہ ء ملاقات کرگا ء چارگا ء۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پیرل کریم ہر ٹیم ہمارا ملت، ہمارا غم لگا، بڑا ما خوشی ہاں، نہ، نہ۔ وشے، وشے گپ و سرحال ما ہر ٹیم نئے روح بند نہ ہو جا۔ من بلے سکیں بلائیں بدروحی مردمے، منا سوجے بدے۔ جی۔ ہاں، لک منت وار، لک منت وار۔ بدے سلام واجہ، بدے سلام۔ واجہ عبدالباقی جاپان سلام برسے، ایاز حسرتا، بینظیر شادی کور والا، رفیق کوٹانیا، جی، جی۔ علی جان زامران والا کہتیا، سرا لک سلام سر جی۔ جی، سلامت باتے، ہست باتے، زندگ باتے، آہگے گما ہمراہ۔ جی، بالکل، ما گوں ڈپٹی کمشنر گوں رابطہ کنیں اور یک دگہ ٹیلیفون آوار کنیں، ٹیلیفون چی رند گڑا پدا ما ہچ ٹیلیفون، ہچ نہ، بلکہ نا، یک ٹیلیفون نظر سوتی نیمگا روے نا، گڑا چو پدا یک شلا مردم چو دگہ ڈولو بی، ما چونا بدموڑیں، بدروحیں۔ جی، السلام علیکم۔ جی، کئے چہ کجا چی جوڑتگے؟ جی، سنگینیں گوہار سمول حنیف، بیا کہ بیا ہتے، مارا باز وشی بی کہ تو کائے، تو ہم شریں زانتکاری ء، شریں سرپدی مردمی ء، شریں گپاں گوں بندوک ء، شریں گپ جنے۔ جی، جی، اے جیڑہ ہست۔ جی، او زانگ ہم بو۔ اچو کہ بلوچ متل جنوشی، گنج پہ وت گیپت پہ جہان، وڑ گوشاں۔ اچو کہ انور اعظم گوشتگ۔ روح پہ عالما، گنج پہ وتا و روح پہ عالما۔ مالی دولتی ہستے، غریبی وزی کہتے ہیں، بیوسی تی لوگ دفعہ کہتے ہیں، مطلب آتی مال پچ گرے نہیں آتی، روح اگر تو کم کئی گو، پچ روح گو، ما جوڑی کنے، الو سلام کنے۔ جوڑے نیست ہیں، نہ کنا کہ جوڑے کا وچی۔ شر ہیں، شر ہیں آواز۔ بلے، بلے، شر ہیں۔ زبردست انتی آواز پیدا گیں، گپ جان۔ جی، جی۔ تئی آواز شریں وڑیا پیداک ات، بلے مئے آواز منی ہیالا ترا سر بوگا نہ انت۔ سمول حنیف، بلے سال وفا رنگ کتا، سال وفا کم کہ ہوار کنیں، بلے سوتے وشروئی سرا شمئے گوشانی ندر کنیں، ہما سوتا کہ خالد تو در گپتا نہ، در نہ گپتا مسئلہ نہ۔ اگر در گپتا ہمیں موضوع سرا وہ شر نے، گڑا سال وفا فرمائش بیتے۔ سال وفا وش اتکے۔ وشنام باتے سر، گوں گوشدارکاں ہوار ہر وہدا کہ تو مئے استیں پروگرام توکا مئے وجہ پونا شامل کنے، تئی منت واراں۔ من ساحل وفا چہ چنڈی لکا پاڑا چہ گپایاں، مرچی تو خوشرو بارو گپ تران کنگا کہ مارا باز وشی بوگا۔ جی، جی۔ من بلے بدروہی ہاں۔ گوشیں کہ خوشروئی مردم زند توکا ہر وہدا کامیاب و کامران باں۔ او ما بچاراں آ وتی وتا مردم بھی داشت کت کناں، آ وتی وتا سنگت بھی داشت کت کناں، آ گوں مردماں دپ پر کندگ گپ جناں کہ یہ باز وشیں ہبرے۔ جی۔ من لہتے مردم باز دیتا کہ آہانی دیم اکوئی مجتا، ہرچ وہدا بگندے ایشانی دیم اکوئی مجتا کہ آ دپ پر کندگ نبا، من نزانی چے وجہ یا۔ جی، بلے جی۔ کہ مردم ہمائیں کہ ہر وہدا کندی، بچکندی، مردم ہمانا وشیں روح گوں گپ تران تا، یہ یک ثواب اللہ نیمگا چی۔ جی، جی، بالکل۔ راست گوشے، لک منت وار، لک منت وار۔ جی، جی، سنگت ہم سلام دیگ لوٹی، ہر وہدا مارا سلام کنا۔ جی۔ مئے واجہ میران ارمانا باز باز سلام برسی، ہر وہدا منی گوہار واجہ بے نظیر گلا، سمول حنیفہ، اور جی، ندا بچکندا چمن باز باز سلام برسی۔ سلام باز ہم کمیں دیگا چہ کہ وہد کمیں، اگر ترا وہد ملت گڑا حکیم بلوچ یک سوتے ہستیں۔ کجام ہے؟ بے نظیر گل میران ارمان نام ندر کا۔ جی۔ ٹھیک ہے۔ ہمے سوتیں کہ اگاں نیستیں ترا منی زندے پکار تو منیگا واپس بیار۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اگاں نیستیں ترا منی زندے پکار، منی چیاں پدا بیا۔ جی، دگہ ٹیلیفونے جڑتا، بلے پیسرا جڑتگا، آ ٹیما من گوشت کہ کٹے مکن، کٹے کت، بلے کٹے کتا، پدا نوں دوار جتگی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ جڑتگے؟ جنڈی چہ کلانچا چہ۔ جی، بگوش کلانچے جنڈی۔ سلام تو ترا برسن۔ سلام تہنا منا برسن، دگہ کسر سلام ندیے۔ ہاں۔ انور ایرونکیا۔ انور ایرونکیا را ہم سلام کنگا ہے۔ جی، تی سلام شت و سر بوتاں۔ بلے نوں وہد ہم بے وہد ہے۔ جی، جی، لک منت وار جنڈی۔ کلانچے مئے گوما ہمراہداری کنگا، سوتے گوشداریں، پدا کائیں شون ٹیلیفون ہوار کنیں۔ اگاں نیست ترا جی، یک اسپیشل ٹیلیفون ہوار کنے۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ جی، بالکل ما وش جوڑ برابر آں۔ جی، میر عدنان۔ الحمدللہ، ما وش جوڑ ایں، شمئے وشی و جوڑی ءِ ما طلبگار ایں۔ جی، گوش دارگا ئے مارا اے ساعت و دمانا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، گنج پہ وتا و روح پہ عالم۔ جی، ہاں، ماستی ہر کسی وتی ہے۔ جی، جی۔ دیگہ پچ کنگ سک شر ہے۔ جی، جی۔ وتی آ گوں درآمد آ گوں غریب آ گوں بزگر آ۔ جی، جی۔ جی، ہاں۔ ہر کسی وتی دیوانی کچ کے وش نہیں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ آ کچ کے واسطے مردم کہ میری وہ چونا یا کچ کے۔ جی ہاں۔ آؤ، مردم پیر ہم بھی وجہ، دیم کرچ کے بھی۔ پیری انگت، پیری انگت مردم، لہتے مردم پیری نہ من انگت تو دیم